ڪيترا ڏينهن لئه ڪندينء، ها؟ اي ڏسان ٿي تنهنجي هن مڳيء کي به. او مائي، جيترو پچڻو اٿئي نه پچ، منهنجي وار کي به تئو نه ايندو. هائو هائو، ڪر وٺ موجون. جيڪڏهن توکي مان رڻ ۾ نه رلايو نه ته منهنجو نالو به مومل ڪيمي. هائو. جيترا زور لڳائڻا اٿئي نه لڳائي وٺ، پر ورندئي سرندئي ڪجهه نه. اي آئون به ڏسان ته تون منهنجي چڪر ڪنا ڪيئن ٿي بچين سرميلا؟ پنهنجو مٿو ڀت کي هڻي ڪري ٻه ٽڪرا به ڪندينء نه پوء به مون تي فرق نه پوندو. ٺيڪ آ، تون ڀلي ڏسجانء. ماسي نوري! ٺيڪ ڪيائين. اي ڪڄاڙو ٿو چوين؟ ماسي سٺو ته اهو آهي آئون تنهنجي گهر اچان پر اهو ڪاڪو مصري مون سان ٺهي ئي ڪونه ٿو. اي ابا! اي هن ويچاري کي ڇڏ. اي موئي جي پيري آهي. اي هو مثال نه تو ٻڌو آهي. اسي مت ڪسي. ماسي اهڙو ته ويل ڪونه اڃا تڪڙو لڳو پيو آ. ان ڏينهن مون کي اهڙو ڪٽيائين جو اڃا پيا پاسا سور ڪن. اي ابا هاڻي ٺهيو ڇڏ موئي جي مڪال. اي مون کي تون سڻاء، مون کي ڪڄاڙي لاء گهرايو اٿئي. ماسي مون ته پنهنجو بندوبست ڪري ڇڏيو آهي. اي ابا پوء ڪم ته هتي به پڪو آهي. پر سوري منهنجي هڪ نه سڻي، او ضد تي بيٺي آهي. اي هاڻي ابا هي زور جي ميندي لڳائڻي پوندي زور جي. ماسي ان ڳالهه جو کٽڪو نه ڪر، آئون پاڻ اهو سڀ ڪجهه ڪري وٺندس. بس هڪ ٻئي ڏينهن ۾ اي آئون توکي سڻائيندس. اي پوء پنهنجا دوست وٺي اچ، جيپ ڪاهي اچ، اي سوريء کي وٺي وڃ. هائو ماسي اها ڳالهه پڪي سمجهه، آئون ڪجهه تنهنجي لاء پئسن جو به بندوبست ڪري آيو آهيان. اي صدقو وڃائي تنهنجي نالي تان ابا گهڻا آهن مون کي ڏي. ماسي 20 هزار آهن. اي سابس اٿئي سابس اٿئي، اي هو ته ڏس ڀورو، اي ان ڪڏهن ناس جي چپٽي به مون کي ڪونه وٺي ڏني، توکي سابس آ. او نبو، ربو، ڪانڀو. ها ڪجهڙو. توهان ٻئي ڄڻا ڪاڪا پٽيل سان گڏجي وڃو. ڪانڀو ۽ ربو منهنجي ڳالهه غور سان ٻڌو. اهو سلوڙو جيڪڏهن رستي ۾ اچي ۽ توهان سان مهاڏو اٽڪائي، منهنجي توهان کي کلي ڇوٽ آ اجازت آ، گهٽ نه ڪجوس. اي راڻا خان، اي هيڪي پڪ سمجهه، اهو سلوڙي اسان کي ڏسندو نه، ائين ميدان ڇڏي ڀڄي ويندو. او هن کي اسان جا پادر ياد آهن، او اڳرائي ڪيئن ڪندو؟ ڪاڪا پٽيل، هاڻ ته خوش آهين نه؟ ماٽي مان جو هيون ڪو ٿو ڦٽي. باقي عزت رو سوال اهيون اهي ڪري ٿو ڪهان تنا هوء. ڪاڪا پٽيل، هاڻي اوهان سان ڪانڀو ۽ ربو ٻئي گڏ هن. توکي هاڻي فڪر ڪرڻ جي ڪا به ضرورت ناهي. مڙس ماڻهو اٿئي ٻئي ڄڻا. هاڻي وڃ مٺل کان تاريخ وٺي اچ. هن معتبر نبو جي لاء. هوء راڻا خان هوء، منا سڄي خبر اهي، تنا ڪهڙي خبر. هيڏي آ، هٿ ڏي. هاڻي هلي شرافت سان جيپ ۾ ويهه ته توکي وڃي ڇڏي اچون منزل تي. ماٽي مان جي ڳالهه سڻ، اهي سين هون بيهان ٿو. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.